أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والثانية من الفرائض القيام. نامازنىڭ پەرزلىرىدىن ئىككىنچىسى قىيامدۇر دەيدۇ. بىز ئەمدى مۇنيەتۇل مۇسەللى دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز يەنى. ئوقۇپ، ھازىر ئەمدى نامازنىڭ ئىچىدىكى پەرز قانچە دېگەن بابقا كەلگەنتۇق. نامازنىڭ ئىچىدىكى پەرزنىڭكى، يەنى ئومۇمىي ئۆلىمالىرىمىزنىڭ ئىتتىپاقىغا ئاساسەن ئالتە. ئەمما ئىمام ئەبۇ يۈسۈپ قاتارلىق ئالىملارنىڭكى كۆز قارىشىچە سەككىز دېگەنتۇق. يەنى ئالدىنقى دەرسىمىزنىڭكى بۇ ئالتە پەرزنىڭكى بىرىنچىسى بولغان تەكبىر تەھرىمىنىڭ ئۈستىدە توختالدۇق. ئەمدى ئىككىنچى پەرز قىيام. قىيام دېگەن گەپنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدە بار. قۇرئانى كەرىمدە «ۋەقۇمۇ لىللاھى قانىتىن» دېگەن ئايەت بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن بىر ئادەم ناماز ئوقۇسا، قائىمچۇ بولۇشچۇ كېرەك، يەنى ئۆرە تۇرۇش كېرەك. ئۆرە تۇرۇپ، ئاندىن كېيىن ئوقۇشچۇ كېرەك. شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ئادەم ئۆرە تۇرۇشقا كۈچ يېتىپ تۇرۇپ، ئۇ ئادەم ئولتۇرۇپ ياكى يېتىپ ناماز ئوقۇغان بولسا، نامازچۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمما ئۇ ئادەم ئاغرىق كەلمەي تۆۋەندە كېلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئولتۇرۇپ ياكى يېتىپ مۇنداق بىر ئوقۇغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى نامىزى نېمە؟ ئۇ دۇرۇس. ئەمدى بىر ئادەم پەرز نامازنىڭ ئۆزىنى، مانا، ئۆرە تۇرۇشقا كۈچ يېتىپ تۇرۇقلۇغۇن بۇ ئادەم ئولتۇرۇپ ئوقۇپتۇ. بۇ ئادەمنىڭكى نامىزى نامازچۇ ئەمەس. نامازچۇ بولمايدۇ دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى نامازنىڭكى ئىچىدىكى رۇكۇننىڭكى ئۆزى، پەرزنىڭ ئۆزى مانا قىيام دېدۇق. قىيام دېگەندىكىن بۇ رۇكۇن پەرز بولىدۇ، ئۇ بولمىسا قەتئىيچۇ بولمايدۇ. بۇنىڭكى ھۆكمى قۇرئان كەرىمدە سابىت بولغان. ۋە ئەگەر كېسەل بولغان ئادەم ئۆرە تۇرۇشتىن ئاجىز كېتىپتۇ. يەنى ئۆرە تۇرالمايدىكەن. ئۆرە تۇرالماي مۇشۇنداق قىلغان بولسا ئۇ ئادەم ئولتۇرۇپ، مانا، رۇكۇ قىلىپ، ئولتۇرغان ھالەتتە رۇكۇ ۋە سەجدە قىلىپ، مۇشۇنداقچۇ ئوقۇيدۇ. يەنى ئولتۇرۇپ بۇ ئادەم رۇكۇ قىلىدۇ ھەم سەجدە قىلىدۇ. مۇشۇنداقچۇ ئوقۇيدۇ، ئولتۇرۇپ دەيدۇ. ئەمدى ئولتۇرۇپ ئوقۇغاندىن كېيىن رۇكۇنى پەس قىلىدىغان گەپ، سەجدىنى يەنە سەجدە قىلىدىغان گەپ، مۇشۇنداق ئوقۇيدۇ. ۋە ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى رۇكۇ ۋە سەجدىگە، يەنى ئولتۇرۇپ ئۇنداق، رۇكۇ سەجدە كۈچ يەتمەپتۇ. ئۇنىمۇ قىلالمايدىكەن. ئۇ چاغدا بۇ ئىككى ئادەم شۇ رۇكۇ سەجدە ئۈچۈن نېمە قىلىدۇ؟ بىر بېشى بىلەن ئىشارەت قىلىدۇ. بېشى بىلەن ئىشارەت قىلىپ، سەجدىنى رۇكۇدىن سەل پەسرەكچۇ قىلىدۇ. رۇكۇ سەل ئۈستۈن، سەجدىچۇ پەسرەك قىلىدۇ، ئىككىسىنىڭ ئارىسى شۇ. بۇ ئادەمنىڭكى يۈزىگە سەجدە قىلسۇن دەپ بىر نەرسە مۇنداق قويۇپ بېرىشكە بولمايدۇ. ياكى ياستۇق يا بىر نەرسە كېرەكنى قويۇشقا شۇ بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «إذا قدرت أن تسجد على الأرض فاسجد، وإلا فأوم برأسك» دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىدە شۇنىڭدا بىر ئادەم سوراپ بەرگەن، «يا رەسۇلاللا، مەن ئاغرىپ قالسام قانداق قىلىمەن؟» دېگەن ۋاقتىدا شۇ ئىشنى، شۇ گېپىنى داۋاملاشتۇرۇپ، ئەگەر سەن زېمىننىڭكى ئۈستىگە سەجدە قىلىشقا كۈچۈڭ يەتسە، سەجدە قىل. ۋە ئەگەر كۈچۈڭ يەتمىگەن بولسا، سەن ئۆزۈڭنىڭكى بېشىڭ بىلەن سەجدە قىل، نېمە قىل، ئىشارەت قىل. ئىشارەت قىلىپ ئوقۇساڭ، بۇ نامازچۇ ئادا بولىدۇ، دېدى. ۋە ئەگەر قويۇپ بەرگەن ھېلىقى ياستۇقنىڭ ئۆزى زېمىننىڭ ئۈستىدە ئىكەن، بۇ ئادەم زېمىننىڭ ئۈستىدىكى ياستۇق باركەن، ئەمدى بۇ ئادەم قويۇپ بەرمەپتۇ. يا ياستۇق يەر بولۇپ كەتتى، مەسىلەن، مەسچىت بولۇپ قالدى. مانا مۇشۇ ۋاقىت ئۆزىدە بۇ ئادەم بۇنىڭ ئۈستىگە سەجدە قىلسا دۇرۇس. ئەمما ئۇ يوقتا، ئا يەردە يۈگۈرتۈپ ئەكىرىپ، ۋاي، مەسچىت ياكى ياستۇق بىر نەرسىلەرنى ئەكىرىپ، مانا قىلسىلا، ياغاچ بىر نەرسە قويۇپ بېرىپ دېسە، بۇ بولمايدۇ. ئەمدى زەخىرە دېگەن كىتابتا بار. ئەگەر بىر ئادەم ئولتۇرۇشقا كۈچ يەتمەپتۇ، ھەم ئولتۇرالمايدىغان دەرىجىدە ئېغىر كېسەل. ئۇ چاغدا بۇ ئادەم استلقى على ظهره. مانا بۇ ئادەم ئۆزى، ئۆزىنىڭكى دۈمبىسىگە ئاساسەن، دۈمبىچە ئوڭدانسا يېتىپچۇ ئوقۇيدۇ. ۋە ئىككى پۇتىنىڭ ئۆزىنى قىبلە تەرەپ قىلىدۇ. قىبلە تەرەپ قىلىپ، بۇ ئادەم شۇ ئىككى پۇتى بىلەن شۇ سەجدە بىلەن شۇ نېمىگە، رۇكۇنىڭكى ئۆزىگە بۇ ئادەمنىڭ ئۆزى بىر ئىشارەت قىلىدۇ. تەكشۈرۈپ ئوقۇيدۇ. ئۇ ئەگەر بېقىنچە ئولتۇرۇپتۇ ئادەم. ئۇ ئادەمنىڭ يۈزى قىبلىگە قارايدىكەن، ئۇ چاغ ئىشارەت قىپتۇ، ئۇمۇ نېمە، ئۇ دۇرۇس. ئۇ ئەگەر ئۇ ئادەم ناماز ئوقۇشقا ھەم يېتىپ ئوقۇپ، بۇنداق بىر ئىشارەت قىلىشنىڭ ئۆزىگە، بۇنىڭ بېشىغا ئىشارەت قىلىپ، بۇنى كۈچەيتمەپتۇ. پەقەت مىدىرلىمايدىكەن، جىممىدە تۇرىدىكەن. ئۇ چاغدا ئىمام ئەزھەم رەھمەتۇللاھى ئەلەيھىدىن بىر رىۋايەتنىڭ ئىچىدە بۇ ئادەمنى نامازنى كېچىكتۈرىدۇ. يەنى ناماز ئوقۇ دەپ قىلمايمىز. ئۇ ئادەمنىڭ ئۆزى نامازنى كېيىن ئوقۇۋالىدۇ، ساقايغاندىن كېيىن دەپ ئۆز ئىختىيارىغا قويۇۋېتىمىز. يەنە بىر رىۋايەتتە، ئەمدى كېچىكتۈرىدۇ دېگەن گەپ، ناماز چۈشمەيدۇ دېگەن گەپ. ئەمدى يەنە بىر رىۋايەتتە بۇ ئادەمدىن ناماز چۈشۈپ كېتىدۇ. كېيىن ساقايغان ۋاقتىمىزدىمۇ ئاشتاق ئاغرىپ قېلىپ ئوقۇمىغان بولسا، ئۇنىڭ قازاسىنى قىلىشى كەتمەيدۇ. ئەمدى بۇ ئادەم ئەمدى ياتىدىكەن، قوپالمايدىكەن، بۇ ئادەم بېشىنى مىدىرلىمايدىكەن. بۇنداق ۋاقىت ئۆزىدە بۇ ئادەم ئۆزىنىڭ ئىككى كۆزى، قېشى ياكى قەلب بىلەن ئۇنداق قىلىشقىچۇ ئىشارە قىلالمايدۇ. كۆزى مۇنداق ئىشارە قىلىپ ياكى قېشى بىلەن مۇنداق، مۇنداق، مۇنداق قىلىپ ياكى قەلبتە قىلدىم دېيىشكىچۇ ئۇ بولمايدۇ. بولمايدۇ، بولمايدۇ. مانا بىزنىڭ بۇ بىزنىڭكى رايونلىرىمىزدەك، مانا كاپىر خىتاينىڭ ئۆزى ئاشۇنداق ھالەتكە ئەكەلدى. ئەكىپ ھەتتاكى مۇشۇ، ئۇ ئىشارەت قىلالمايدىغان ھالەتكە ئەكىپتۇ. ئەكەلگەن بولسا ئۇ چاغدا دەپ ئىمكان يوق. مانا ئۇنى دەپ مانا ئۇ قېرىنداشلىرىمىز ئۆزى ئۇ يەردە مانا زەرەر تارتىدۇ، قىينىلىدۇ، ئۇرىدۇ، نېمە قىلىدۇ. ئەمدى شۇنداق قىلىمەن دەپ، ئەگەر ئۇ ئادەم شۇنىڭ ئۈستىگە ئۆلۈپ كەتكەن بولسا، شېھىت. بۇنىڭ دەرىجىسى بەك يۇقىرى. ئەمما ئۇنداق قىلمايمەن. ھە، بوپتۇ، بوپتۇ، ئاشۇ مۇشۇنداق قىلىپ، ئەنە قىلدۇرمىغاندىن كېيىن، مەن ئەپۇ قىلىمەن، قىلا دەپ، ئۇ چاغدا ئانداق دەرىجىدە بولغان بولسا، كۆزىدە ياكى ئاغزىدا، بۇ يا قەلبىدە ئوقۇدۇم دەپ، بۇنداق بىر ئىش قىلىشنىڭ ھاجىتى يوق. شۇنىڭ بىلەن بولىدۇ، ئۇ بولىدۇ. ئاندىن كېيىن بۇ ئادەم ئۆزى ساقىيىپتۇ، ئاغرىپ قالغان ئادەم. ئەگەر بۇ ئادەم شۇ كېسەل ۋاقىتتا ئوقۇيالمىغان نامازنى ئۇ ئادەم ئەقلىدە بىلىدىكەن. ساقىيىپ بولغاندىن كېيىن، راست، مەن ئەقىل ھوش جايىدا ئىكەندە، مەن مانچە ۋاقىت ناماز ئوقۇيالمىدىم، دەپتۇ. ئۇ چاغدا بۇ ئادەمگە، مانا بۇ ئادەمگە شۇ ئوقۇيالمىغان نامازى ساقايغاندىن كېيىن قازاسى قىلىشنى، ئۇ ۋاجىپ. نېمە ئۇ؟ ۋاجىپ. بۇ يۇقىرىقى بىرىنچى رىۋايەتكە ئاساسەن، يەنى ئاشتاق بولۇپ قالغان ناماز كېچىكتۈرىدۇ دېگەن. كېچىكتۈرىدۇ دېگەن ساقىيىپ قالغاندا قازاسى قىلىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ گەپچۇ بولىدۇ. ۋە ئەگەر ئۇنداق ئەقلىنىڭكى ئۆزى ساقايغاندىن كېيىن قانچە رەكەت ناماز ئوقۇغان بىلمەيدىكەن. قانچە رەكەت ئوقۇمىدىم دەپ، يا ئىككى، ئۈچ كۈن ئاشۇنداق بولۇپ كېتىپ، كېسەل ئوشۇپ كېتىدىغان. ئۇنداق بولغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى قازاسىنى قىلىشى بولمايدۇ. قازاسى قىلمىسىمۇ بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئىسلام دىنىمىزدىكى ئەھكام، ئاللا تائالانىڭكى خىتابى ئىنسانلارنىڭكى مۇئمىن، مۇسۇلمان بولغاندىن كېيىن شۇ ئادەمنىڭكى ئەقلىگىچۇ كېلىشلىك. شۇڭا بىر ئادەمنىڭ ئۆزى بالاغەت يەتمىگەن ۋاقتىدا ناماز پەرز ئەمەس، يەنى قىلىش مەجبۇر ئەمەس. قاچانكى بالاغەت يەتتى، بالاغەت يەتتى دېگەن گەپ ئىنساننىڭكى، يەنى بىر بالىنىڭكى چوڭ ئەر كىشى بولۇشىغا بىر ئالامەت. بۇنى شەرئىيدە بۇنى بەلگە قىلدى. بەلگە قىلغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن شۇڭا بۇ ئەھكامنىڭكى ئەسلى ئىنسانغا خىتاب بولۇشىنىڭ ئۆزى، ئىنسان ئەقىل ھوشى جايىدىكى ئىنسانغا خىتاب. ئەمما ئەقىل ھوشى جايىدا بولغان ساراڭ، مۇنداق بىر ئادەمنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدىكى بۇنداق بىر ئەھكامنى قىلىشتىن ئەپۇ قىلىنىدۇ. ئۇ قىلىنمايدۇ. ئۇ مۇكەللەپچۇ ئەمەس. بۇ. ئەمدى، مەسىلەن، ھوشىدىن كەتكەن ئادەم. ھوشىدىن كەتكەن ئادەم شۇنداق قىلسا، مەسىلەن، ھوشىدىن كېتىپ، قانچە رەكەت، قانچە ۋاقىت ناماز ئوقۇغان يادىدا يوق. ھوشىدىن كەلگەن ۋاقىتتا ئۇ چاغدا بۇ قىلمايدۇ. ئەمما ئۇققان بولسا، ھوشىدىن كەتمىگەن بولسا، ئۇ قازاسى قىلىدۇ. ئەگەر بولسا، بۇ ناماز ئۆزى بىر كېچە-كۈندۈزدىن، مانا، ئازراق بولغان بولسا، بۇ ئادەم قازا بولۇپ كەتكەن نامازنىڭكى ئۆزىنى ۋاقتى ئۆتكەن ناماز قازاسى قىلىدۇ. ئۇ ئەگەر ئەمدى ھوشىدىن كەتكەن ئادەم، ھوشىدىن كەتكەن ئادەمنىڭ ئۆزى بىر كەچ كۈندۈز يا 23 يا 22 سائەتتە ھوشىدىن كېتىپتۇ. كەلگەن بولسا، بۇ ھوشىدىن كەتكەن ئادەمنىڭ ئۆزىدىن نامازنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ، ئۇ قازاسى قىلىش ۋاجىپ چۈشۈپ كەتتى دەيمىز. گەر ئۇ ئادەمنىڭ ئۆزى بىر كەچ كۈندۈزدىن جىقراق كەپ، ھوشىدىن كەتكەن ئادەم، مەسىلەن، 24، 23، نېمە، 25، 27، 8 سائەت، يەنى 2 كۈن يا بىر يېرىم كۈن ئاشۇنداق بولغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزىدىن نامازنى قازا قىلىش دېگەن نەرسە چۈشۈپ كېتىدۇ. نېمە قىلىدۇ؟ چۈشۈپ كېتىدۇ. نېمىشقا؟ چۈنكى بىر كەچ كۈندۈزنىڭ ئۆزى بىر ئادەمگە نىسبەتەن بىر ۋاقىت بولۇپ، ئەڭ نورمال ۋاقىت. ھەم ئۇنىڭ ئىچىدە ئاز بولغان ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم بىر كەچ كۈنلۈك، بىر كەچ كۈندۈز نامازنى نېمە قىلىپ، قازاسىنى قىلسا ئېغىر كەلمەيدۇ. ئەمما ئۇنىڭدىن يۇقىرى بولغان، بىر كەچ كۈندۈزدىن بەش ۋاقىت يۇقىرى بولغان ناماز قازاسى قىلسا، ئۇ چاغ بۇ ئېغىر كېلىدۇ. ئۇنداق بولغان ئىسلام دىنىمىزدا مانا نېمە يوق؟ مۇشەققەت نەرسىچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن ئۇ ئەپۇ بولىدۇ. ئۇنىڭ قازاسى قىلمىسىچۇ بولىدۇ دەيمىز. ۋە ئەگەر بىر ئادەم ئۆرە تۇرۇشقا كۈچى يېتىپتۇ، ئەمما رۇكۇ بىلەن سەجدە كۈچى يەتمەپتۇ. ئۇ چاغدا بۇ ئادەمگە قىيام تۇرۇش ۋاجىپ ئەمەس. ھە، سەن ئۆرە تۇرۇش كۈچى يەتكەندىكىن، ئەمما ئېڭىشالمايسەن، مەسىلەن، بەدەن قېتىپ كەتتى يا بىر نەرسە قويۇپتۇ. قويغاندىكىن ئۇ ئادەم ئۆرە تۇرىدىكەندە، ئەمما سەجدىنى، رۇكۇنى قىلالمايدىكەن. قىلالمىغاندىكىن سەن ئۇنداق بولغاندىكىن، ما نەرسە كۈچۈڭ يېتىپ، نېمىشقا ئۇنى قىلالمايسەن؟ ماڭا ئۆرە تۇر دېمەيمىز. نېمە قىلمايمىز ئۇ چاغدا؟ ئۇ چاغدا بىزدە ئۇ ئۆرە تۇر دېمەيمىز. قايىم بولۇش نېمە ئەمەس، ئۇ ۋاجىپ ئەمەس. قايىم بولماي، شۇ ئولتۇرۇپ نېمە قىلىدۇ؟ ئوقۇيدۇ. زىكىر قىلدى. ئەز-زەخىرە دېگەن كىتابنىڭ ئۆزىدە جەزمەن ئەگەر بىر ئادەم قىيام ۋە رۇكۇغا قايىمكەن. نېمە؟ رۇكۇ بىلەن قىيامنىڭ ئۆزىگە كۈچ يېتىدىكەن. رۇكۇ قىلىش، ئۆرە تۇرۇشقا، لېكىن سەجدە قىلىشقا يەتمەيدىكەن. لازىم كەلمەيدۇ بۇ ئادەمگە، ئۆرە تۇرۇشى لازىمچۇ كەلمەيدۇ. لېكىن بۇ ئادەمنىڭ گەدىنىگە ئىشارەت بىلەن ئولتۇرۇپ ناماز ئوقۇغىنىچۇ بەك ئەپزەل. شۇنداقچۇ ئوقۇيدۇ. ئەمدى مەشايىخلىرىمىزنىڭ كۆپىنچىسى شۇنىڭغا باردىكى، جەزمەن بۇ ئادەم مۇخەييەر. يەنى ئۇ ئادەم قانداقكەن؟ قىيام بىلەن ئۆرە تۇرۇشتا رۇكۇنىڭكى ئۆزىنى بۇنىڭ كۈچى يېتىپ سەجدىنى قىلالمايدىكەن. ئۇ چاغدا بۇ ئادەمگە قىيام لازىم ئەمەس دېدۇق. لېكىن كۆپ سانلىق ئالىمنىڭ ئۆزى بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ ئولتۇرۇپ ئوقۇسا بولىدۇ دېدۇق. لېكىن بۇ ئادەمنىڭ ئۆزى ئىختىيار. ئولتۇرۇپ ئوقۇمدۇ؟ ئاشۇ، مەسىلەن، سەجدە قىلالماي ئوقۇغاندىن كېيىن ئۆرە تۇرۇپ ئاشۇنداق ئوقۇمدۇ؟ بۇ ئۆزىنىڭچۇ ئىشى دەيدۇ. ئەگەر خالىسا ئىشارەت بىلەن ئۆرە تۇرۇپ ئوقۇيدۇ. ئەگەر خالىسا ئىشارەت بىلەن ئولتۇرۇپچۇ ئوقۇيدۇ دەيدۇ. ئەمدى بىر ئادەم باركەن. ئۇ ئادەمنىڭكى گېلىدا بىر جاراھەت باركەن. يارا. بۇنىڭدىن ئەمدى رۇكۇ ۋە سەجدە قىلسا قان ئېقىپ كېتىدىكەن. ئەمدى شۇنداق پەس قىلغاندىن كېيىن ئانداق قانچۇ ئېقىپ كېتىدىكەن. ئۇ ئادەم ئولتۇرۇپ ئىشارەت نامازچۇ ئوقۇيدۇ. ئەمدى بىر شەيخ، بىر قېرى بىر ئادەم باركەن. ئۇ ئادەم قاچانكى ئۆرە تۇرسا، ئۇ ئادەمدىن سۈيدۈك تېمىپ كېتىدىكەن. ئۆرە تۇرغان ئادەملەر سۈيدۈك تۇتالمايدۇ، ئېقىپ كېتىدىكەن. ئېقىپ كەتسە ياكى ئۇ ئادەمدە بىر يارا باركەن. ئۇ يارىنىڭ ئۆزى شۇنداق ئۆرە قوپقان ھاماناملا جايىدا تۇرماي، بىر سۇ قان بىلەن چىقىپ كېتىدىكەن. ئۇ ئەگەر ئولتۇرسا ئاقمايدىكەن. ئۇ چاغدا ئۆزى بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ ئۇ ئادەم ئۆزى ئولتۇرۇپ رۇكۇ ۋە سەجدىنى ئولتۇرۇپچۇ ئوقۇپ مۇشۇنداق قىلسا بولىدۇ دەپ شۇنداقچۇ دەيدۇ. ئەگەر بىر ئادەم ئۆزى سەجدە قىلسا، سەجدە قىلغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى سۈيدۈكى ئېقىپ كېتىپتۇ. ئېقىپ كېتىدىغان ئىش باركەن. ياكى ئۇ ئادەمدىن يەل چىقىدىكەن. شۇنداق سەجدە قىلسا ئەمدى چىقىدۇ يا ئەزا. ئۇ چاغدا ئۇ ئىشارەت قىلىپ ئولتۇرۇپچۇ ناماز ئوقۇيدۇ. ئۇ ئەگەر ئۇ ئادەم ئۆزى بىر ھالەتتە بولسىكى، ئەگەر ئولتۇرۇپ ناماز ئوقۇسا ئاقىدىغان، ۋە ئەگەر ئۇ ئادەم ئولداڭزا مۇنداق يېتىپ ئوقۇسا، ئۇ چاغدا ئاقمايدىغان بولسا، بۇ ئادەم رۇكۇ ۋە سەجدە بىلەن نامازچۇ ئوقۇيدۇ. نېمە قىلىدۇ؟ رۇكۇ بىلەن سەجدىچۇ ئوقۇيدۇ. رۇكۇ بىلەن سەجدە ئوقۇپ، قىيام قىلمىسىمۇچۇ بولىدۇ. ۋە ئەگەر بىر ئادەمنىڭ ئۆزى بىر ھالەت بولۇپ، ئەگەر قايىم بولۇپ ناماز ئوقۇسا، ئۇ ئادەمنىڭكى ئۆزىدىن ئوقۇشتىن ئاجىز كېلىدىكەن. ئەمدى ئۆرە تۇرۇپ ناماز ئوقۇسا، قىرائەتتىن ئاجىز كېلىدىكەن. نېمىشقا؟ چۈنكى ئۇزۇن تۇرالمايدىكەن-دە، ياكى پۇتىنىڭ ئۆزى رېماتىزم نېمە، ئۇزۇن تۇرالمايدىغان مۇشۇنداق بىر كېسەلكەن. قىرائەت قىلىمەن دەپ بولغۇچە ئەلھەمنى ئوقۇغۇچە ئېغىرىپ تۇرالمايدىغان بىر ھالەت ئىكەن. ئۇ چاغدا بۇ ئادەم ئولتۇرۇپ قىرائەتنى قىلىپ، ئاشۇنداق قىلىدۇ، ئوقۇيدۇ دەيدۇ. يەنى نېمە دېگەن گەپ دېسە، بىر قېرى ئادەم ئۆزى ئۆرە تۇرۇپ قۇرئان ئوقۇشقا كۈچ يەتمەيدىكەن. ئەسلا. مۇشۇنداق بولسا، ئاندىن كېيىن شۇنداق قىلىدۇ دېگەن گەپ. ئەگەر بىر ئادەم بىر ھالەتتە بوپتۇكى، ئەگەر ناماز ئوقۇسا يالغۇز، يەنى قائىمغا، يەنى ئۆرە تۇرۇپ ناماز ئوقۇشقا كۈچ يېتىدىكەن، ئىمام بىلەن ناماز ئوقۇسا كۈچ يەتمەيدىكەن. چۈنكى ئىمامنىڭ ئۆزى بەك ئۇزۇن ئوقۇيدۇ ئەمدى، مۇنداق بولغاندىكىن. ئۇنداق بولسا، ئۇ ئادەم ئۆزى مۇشۇنداق بولغان بولسا، ئۇ قانداق قىلىدۇ دېسە، يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى، مانا مۇشۇنداق بولغان بولسا، ئىمام بىلەن ناماز ئوقۇپ، مانا بۇ يەردىكى ئىمام بىلەن ناماز ئوقۇغان ۋاقىتتا كۈچ يەتمەيدىغان، يەنى بىر ھالەتتە بولسىكى، ئۇ يالغۇز ياتسا، ئۆرە تۇرۇپ كۈچ يېتىدىكەن، ئىمام بىلەن ئوقۇغان ۋاقىتتا كۈچ يەتمەي، ئۇ ئېغىر كىرىپ، ئۇزۇن ئوقۇۋاتىدۇ دەپ. ئۇ چاغدا بۇ ئادەم ئۆرە تۇرۇپ نامازنى باشلاپ، ئاندىن كېيىن ئولتۇرىدۇ. ئولتۇرۇپ، ئاندىن رۇكۇنىڭ ۋاقتى كەلگەن ۋاقتىدا تۇرىدۇ ۋە رۇكۇچۇ ئوقۇيدۇ. ئاسان. ئەمدى ئىمام بىلەن ئوقۇيمەن دەپ رۇكۇ ۋە قىيامدا بۇنداق قىلسا، جىقلىنىپ كېتىپ ئولتۇرالمىغاندىكىن، قىيام بولالمىغاندىكىن، ئۇ ئادەم ئاشۇنداق ئولتۇرۇپ ناماز ئوقۇپ، رۇكۇ ۋە سەجدە قىلغان ۋاقتىدا ئۇ ئادەم ئولتۇرۇپ رۇكۇ قىلىپ سەجدىچۇ قىلىدىغان گەپ. ئۆرە تۇرالمىغان گەپ. ئەمدى بىر ئادەم، بىر كېسەل ئادەم نامازدا ئولتۇرۇپتۇ. ئاشۇ ئەۋۋەلدىن ئاخىرغىچىلىك. قانداقكى تەشەھھۇدتا ئولتۇرغاندەك ئولتۇرغان بولسا، ئۇ چاغدا ۋەئەلەيھى فەتۋا. مانا كېسەل ئادەم ناماز ئوقۇيدۇ، ئولتۇرۇپ ناماز ئوقۇيدۇ، ئۇ نامازنىڭ ئىچىدە ئەۋۋەلدىن ئاخىرغىچە. يەنى ئولتۇرۇپ ناماز ئوقۇسا، باشتىن ئاخىرغىچە ناماز ئولتۇرۇپ ئوقۇسا بولىدۇ. قانداقكى ئولتۇرۇپ تەشەھھۇدتا. يەنى ئولتۇرۇش شەكلى تەشەھھۇد ئولتۇرغاندەك ئولتۇرىدۇ. ئەگەر ئۇنىڭ ئىمكان بولمىسا، سۇنۇپ ئولتۇرسۇن دەيدۇ. مانا بۇ گەپ پەتىۋا. ئەمدى زەخىرىدە دېگەن كىتابتا بار. بىر ئايالنىڭ ئۆزى، شۇ ئايالنىڭكى بالىسىنىڭكى بېشى چىقىپتۇ. ئەمدى تۇغۇلغان ۋاقتى ئۆزىدە، يەڭگە ۋاقتىدا بېشى چىقىپتۇ-دە. ئەمدى ۋاقىت ئۆتۈپ كېتىپتۇ. ئۇ چاغدا قانداق قىلىدۇ؟ ئەگەر شۇ ئايال شۇ ۋاقىت ئۆزىدە كۈچ يەتسە، تەرەتلىك ناماز ئوقۇيدىكەن. ئۇنداق ئىش. ئەمدى چۈنكى ئا ئايالنىڭكى ئەمدى ئۇ نامازنى ئوقۇماسلىقى ئىككى ئىش بار. بىرسى ئادەت كۆرۈش، يەنە بىرسى نىپاس. يەنى بالا تۇغقاندىن كېيىن تېخى نېمە چىققاندىن كېيىن، تېخى ھەممە چىقىپ بولمىغاندىن كېيىن، ھەممە چىققاندىن كېيىن ئانا بىر نىپاس كېلىدۇ. كەلمىگەندىن كېيىن تېخى ئۇ نېمە ئىكەن؟ ئۇ بالا چىقىپ تېخى چىقماي مۇشۇنداق قىلىۋاتقان ئۆزىدە، يەنى ئاشۇ كۈچ يەتكەن بولسا تەرتەپ ناماز ئوقۇيدىكەن. ۋە قىلىدۇ بۇ ئادەم، بۇ ئايال ئۆزىنىڭ بېشىنى، بۇ بالىسىنىڭ بېشىنى بىر قازاندا قىلىدىكەن. ياكى چوڭ قورچاقتا قىلىدىكەن ۋە نامازنى ئولتۇرۇپ رۇكۇ ۋە سەجدىلەرنى قىلىدىكەن. مۇشۇنداق ئىش بولۇپ قالامدا بولىدىغان شەكىل. ۋە ئەگەر قادىر بولمىسا، بۇ ئىككىسىگە ئۇ ئايال ئىشارەت ناماز ئوقۇيدۇ. يەنى ناماز ئوقۇماي دېگەن گەپ يوق ئىكەن. دېمەك، نامازنىڭكى مۇھىملىقىنى بۇ يەردە بىلگىلى بولىدۇ. يەنى بىر ئايال تۇغۇپ، ۋايجان دەپ يىقىسا، ئۇ ئايالنىڭكى بالىسى يېرىمى چىقىپ، بېشى چىقىپ، ئۇنى چىقماي، ئاندىن تۇرۇپ قېلىپ، ئاندىن باشقا ناماز ۋاقتى كېلىپ قالغان بولسا، مانا ئۇ ئادەمنىڭ، ئايالنىڭ ئۆزى ئەگەر ئاشۇ تەرەتلىك ناماز ئوقۇپ، ئاشۇ رۇكۇ سەجدە قىلسا، شۇ ۋاقىتتا ئولتۇرۇپ ئوقۇيدىكەن. ئەگەر ئۇنى قىلالمىسا، ئاندىن كېيىن نېمە قىلىدىغان گەپ كەلدى؟ ئىشارەت ناماز ئوقۇيدۇ. نامازنى ئوقۇماي دېگەن گەپ يوق. رجل شلت يداه وليس معه أحد يوضيه أو يمميه. يەنى بىر ئادەم باركى، ئۇ ئادەمنىڭ قولى تىترەككەن. مۇشۇنداق تىترەپ تۇرىدىكەن-دە. تىترەپ تۇرغاندىن كېيىن ئۇ ئادەمدە، ئۇ ئادەمنى تەرەت ئالغۇزىدىغان ياكى تەيەممۇم قىلغۇزىدىغان بىر ئادەم يوق. قانداق قىلىدۇ؟ ئەمدى ئۆزى ئالايسا سۇ تېگىپ تاراق ئىچىپ شۇنداق تۇرمايدۇ. باشقا بىر ئادەم قىلىپ بەرسە بولاتتى. بۇ چاغدا بۇ ئادەم ئۆزىنىڭكى يۈزى ۋە ئىككى بىلىكىنى تامغا نېمە قىلىدۇ؟ سۈركەيدۇ. بۇ ناماز ئوقۇيدۇ. تامغا سۈركەپ ئاپىرىپلا ناماز ئوقۇسا، چۈنكى تەيەممۇمنىڭ پەرزى ئىككى. توپىنى ئۇرۇپلا بىر قاتار يۈزنى سۈركەيمىز، ھەممە يەرنى قالدۇرماي، ئىككىنچى قېتىم ئاندىن كېيىن يەنە بىرنى ئۇرۇپلا، ئاندىن كېيىن بىلىكىمىزنى ھەممە يەرنى جەينى يەرنى قوشۇپ سىلايمىز. شۇنىڭ بىلەن تەيەممۇم تۈگەيدۇ. مۇشۇنداق ناماز ئوقۇيدۇ دەيدۇ. بۇنداق ئىش بولامدا؟ بولىدۇ. ئەمدى ما ئادەم دەيدۇ، مۇھەممەد قەشقەرى دېگەن ئادەم ما يەرگە كېلىپ، تنظر وتأمل في هذه المسائل. ھەي مۇئمىن مۇسۇلمان، سەن ما مەسىلىلەرگە رەسمىي ئەقىل كۆزۈڭ بىلەن ئويلان ۋە تەپەككۇر قىلىپ باق. تەپەككۇر قىلىپ باق. سەن نامازنى ئوقۇماي كېچىكتۈرىدىغان بىر ئۆزرى بارمىكەن؟ ۋاي، نامازنى تەرك ئەتكەن ئادەمگە ۋاي، ۋاي، ۋاي. ئۇنىڭ ئازابى قانداق بولىدۇ؟ ئاجايىپ ئېغىر. شۇڭا ئىسلام دىنىمىزدا بىر ئادەم لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەندىن كېيىنلا بىرىنچى بولۇپ قىلىدىغان ئىشى ناماز. ناماز. ناماز ئىسلام دىنىدا بۇ ئورنى بەك يۇقىرى. چۈنكى بىر ئادەم لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ قويۇش بىلەن مۇسۇلمان توغرا. ئۇنىڭكى بىرىنچى قىلىپ ئىپادىلەيدىغان يېرى ئاشۇ دېگەن گەپكە ئاساسەن ئۆزىنىڭكى ئەمەلىيىتىچە كۆرسىتىش. ناماز دېگەن پۈتۈن شۇ نېمە، پۈتۈن ھۆرمەت، پۈتۈن شۇ ھېلىقى نېمىدە ھۆرمەتلەش، ئۇلۇغلاش ۋە ئىككىنچى بىر كىشىنىڭ ئالدىدا مانا ئېزىلىپ خار بولۇش، تۆۋەن بولۇشنىڭكى ئومۇمىيسى ھەممىسى بۇنىڭ ئىچىگە مۇجەسسەملەشكەن. مەسىلەن، تارىختا قاراپ باقايلى. بەزى بىر دۆلەتلەرنىڭ ئۆزى ئۆزىنىڭ پادىشاھلىرىغا تازىم قىلىپ ھۆرمەتلىشى قانداق قىلىدۇ؟ ئۇ ئادەم تىك تۇرىدۇ ھازىرقىدەك. ھەممە ئادەم تىك تۇرىدۇ. بۇ ھۆرمەت. ئۇ يەردىكى ئايزىك ماڭسا ئادەتسىز بولىدۇ. يەنە بىرسى، مانا ئۇ بەزى مىللەتلەرنىڭ ئۆزىدە، مانا ئۆزىنىڭ پادىشاھى يا قوماندانلىرىغا نېمە قىلىش ئۈچۈن ھۆرمەت يۈزىسى قانداق قىلىدۇ؟ سەجدە قىلىپ بېشىنى تەشرىپ قىلىدۇ. ئېڭىشىدۇ. يەنە بىرسى، يەنە ئۇ ئاشۇنداق بىر ئىللەت نېمە قىلىپ قالغان بولسا، ئۇنىڭدىن كېيىن كاتتىنىڭكى ئالدىدا تۇرۇپ، يۈكۈنۈپچۇ ئولتۇرىدۇ. مۇنداقچۇ ئولتۇرىدىغان گەپ. بۇمۇ نېمە؟ مانا كۆرۈۋاتىمىز، ئەمەلىيەت بولۇۋاتىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن بۇنىڭ ئەڭ يۇقىرىسى، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنىڭكى پادىشاھ يا بىزگە تەزىمنى، ھۆرمىتىنى بىلدۈرمەكچى بولسا، باش ئۇرىدۇ. پۇتىغا سۆيىدۇ. پۇتىغا پېشانە ئۇرىدۇ. بۇ نېمە؟ يەنى دېمەك، پۈتۈن مۇشۇ ئىنسانلارنىڭكى ئۆزىگە باشقا بولغان بىر ئادەم ئۇلۇغ دەپ قارىغان بولسا، شۇنىڭغا ھۆرمىتىنى بىلدۈرۈشنىڭكى بارلىق قىلىقلىرىنىڭ ئۆزى بۇ نېمىدە بار؟ نامازدىچۇ بار. نامازدا بار. ئۇنىڭدىن باشقا نامازنىڭ ئۆزىدە مانا قۇرئانى كەرىمچۇ بار، دۇئاسىچۇ بار، ئىلتىجاسى ھەم بار. مانا قۇرئان ئوقۇيمەن دېسە ئۇ بار، ئۇ پەرز ئۇ بار. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇرۇت يوللايمەن دېسە ئۇ بار. ئۇنىڭدىن باشقا ئۆزۈم شەخسىي دۇئا قىلىمەن دېسە ئۇمۇ بۇچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن پۈتۈن مۇشۇ نەرسىلەرنىڭ ھەممىسى نامازغا مۇجەسسەملەشكەندىكىن، ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئاغزىدىكى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەن گەپنىڭكى ئۆزىنىڭ بىردىنبىر ئىپادىسى، رەسمىي ئۇ زات دېگەن بار، مەۋجۇت، ئۇلۇغ، ئۇ ھەممىنى كۆرۈپ تۇرىدۇ دېگەننىڭ بۇ بەدەننىڭكى رەسمىي ئاغزىدا دەپ قويۇش ئەمەس، ئەمەلىيەتتە ئىپادىلەشنىڭكى ئەڭ يۇقىرى نېمە شەكلى، ئەڭ ئوبدان شەكلى ناماز. شۇڭا نامازنىڭكى ئالدىغا ئۆتىدىغان ھېچقانداق بىر نەرسىچۇ يوق. شۇڭا نامازنى ئوقۇمىغان بەزى ئۆلىمالارنىڭ كۆز قارىشىچە دىندىن چىقىدۇ. بۇنى ئۆلتۈرۈش كېرەك دەپ قارايدۇ. مۇنداق بىر ئېغىر ئەمدى. ئەمدى شۇنداق تۇرغان، ھازىر مۇشۇنداق مۇھىم تۇرغان بۇ ئىنسانلارنىڭكى نامازغا بولغان شۇنداق كۆز قارىشىنىڭكى، ئۇنىڭغا بولغان پوزىتسىيىنىڭكى بۇنداق ھالەتكە كېلىشى نەدىن كېلىپ قالدى؟ نەدە؟ ھەپتىدە بىر قاتار جۈمەگە بېرىپ قويۇپ، يىلدا بىر قاتار ئىككى قۇربان، ئىككى بايرام نامىزى قىلىپ قويۇپ، بۇ نامازنىڭ ئۆزى ئىككى بايرام ۋاجىپ. ما بەش ۋاق ناماز دېگەن نېمە؟ پەرز. نېمە ئۇ پەرز؟ شۇڭا بىر كەچ-كۈندۈزدە ئاللاغا ئۆزىنىڭكى قۇل ئىكەنلىكىنى ھەر تەرەپتىن ھۆرمەتلەپ ئىپادىلەش بولىدۇ. بۇ نەرسە ئاندىن كېيىن رەسمىي قۇللۇقنى ئىپادىلەيدۇ. رەسمىي بەندە بولۇشنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا بۇ ئادەم ئۆزىنىڭكى قىلىقى ۋە ئەمەلىيىتى ئارقىلىق ئىپادىلىگەن بولىدۇ. ئەمدى قۇرئانى كەرىمدە نامازنىڭكى پەرز بولغان بىر قانچە ئايەت بار، پەيغەمبەر شۇنداق چىققان. دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ دەيدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بىر ئادەم ساغلام بىر ئادەم ئۆزىنىڭكى بەزى نامىزىنى ئۆرە ئوقۇپتىكەن. ئوقۇغان ۋاقتىدا كېيىن ساغلام. ئاندىن كېيىن بۇ ئادەمگە ناماز ئوقۇپ تۇرۇپ، بىر رەكەت ياكى ئاللاھۇ ئەكبەر دەپ بولغاندىن كېيىن بىر ۋەقەئىي كېسەل پەيدا بولۇپ كېتىدۇ. ئولتۇرالمايدىغان، تۇرالمايدىغان شۇنداق بىر كېسەل. ئۇ چاغدا بۇ ئادەم بۇ نامازنى ئولتۇرۇپ نېمە قىلىدۇ؟ تاماملايدۇ، رۇكۇ ۋە سەجدىچۇ قىلىدۇ، قالغان ئۆرە تۇرالمىغاندىن كېيىن. ياكى ئەگەر بۇ رۇكۇ بىلەن سەجدىنىڭ ئۆزىگە كۈچ يەتمىسە، ئىشارەت قىلىپ ئوقۇيدۇ. ۋاي، باشقا ئوقۇيمەن ئەمدى دېمەيدۇ. ياكى ئۇنىڭمۇ كۈچى، ئولتۇرۇش كۈچى يەتمىسە، ئوڭدان يېتىپچۇ ئوقۇۋاتىدۇ، تاماملاپ پۈتۈن دەيدۇ. چۈنكى ئىسلام دىنىمىزدا بىر ئەمەلنى قىلىپ بولغاندىن كېيىن، زادى پەرز ئەمەل، ۋاجىپ ئەمەل، ئۇنى قىلىشتىن بۇرۇن پەرز. شۇنىڭدەك نەپلى ئىبادەتنىڭ ئۆزىمۇ، نەپلى ناماز ۋە ھاكازا كىشىلەرنىڭ ئۆزىمۇ، ئۇنى قىلماشتىن بۇرۇن ئىختىيار. قىلسىڭىز مەيلى، قىلمىسىڭىز مەيلى، قىلسىڭىز جىق ساۋاب بولىدۇ. ئەمما ئۇ قىلىپ بولغاندىن كېيىن، گەدىنى باشلاپ بولغاندىن كېيىن، ئۇ ئادەمنىڭ ئۆزىگە نەپلى بولغان نەرسە ۋاجىپ بولۇپ كېتىدۇ. شۇڭا ئۆلىمالارنىڭ كۆز قارىشىچە، بىر ئادەم نەپلىنى باشلاپ بولۇپ، يا رامزاننى، رامزان نەپلى روزىسىنى باشلاپ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن بۇزۇپ كەتكەن بولسا يا بۇزۇۋاتقان بولسا، ئۇ ئادەمنىڭ گەدىنىگە ئۇنى قازاسى قىلىش كېرەك. بولمىسا سۈننەتنىڭكى نەپلى قازاسى قىلىش يوق. ئۇچۇ يوق. ئەمدى ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى ئولتۇرۇپ ناماز ئوقۇپتىكەن، بىر كېسىلى باركەندە، ئاندىن كېيىن ساقىيىپ كەتتى بۇ ئادەم، لىككىدە. ئۇ ئادەم يەنە ئەمدى ساقايدىم، ئەمدى ناماز باشقا ئوقۇيمەن دېمەيدۇ. قانداق قىلىدۇ؟ ئۇ ئادەم ئۆزى شۇ قالغان نامازنىڭ ئۆزىنى ئۆرە تۇرۇپ نېمە قىلىدۇ؟ نامازچۇ ئوقۇيدۇ. ئوقۇيدۇ دەپتۇ. بۇ ئىمام ئەزەم بىلەن ئىمام ئەبىسىنىڭ كۆز قارىشى ئىكەن. ئىمام مۇھەممەد بۇ نامازنى باشقىدىن ئوقۇيدۇ بۇ ئادەم دەپتۇ، ئىككى خىل كۆز قاراش بار. ۋە ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى بەزى نامازنىڭ ئۆزى ئىشارەت بىلەن ئوقۇپتىكەن، ئاندىن كېيىن بۇ ئادەم شۇنداق ئۆزىدىن رۇكۇ قىلىش ۋە سەجدە قىلىشقا كۈچى يېتىپ كەتتى. ئۇ چاغدا بۇ ئادەم ھەممە ئۆلىمانىڭ ئىتتىپاقى بىلەن نامازنى باشقىدىن ئوقۇيدىكەن. چۈنكى باشقىدىن ئوقۇيدىكەن. بەزى ناماز ئىشارەت بىلەن ئوقۇپتىكەن-دە، ئاندىن كېيىن ساقىيىپ قالغان بولسا، كۈچى يېتىپ كەتكەن بولسا، باشقىدىن ئوقۇيدىكەن. ئەمدى ما دەيدۇ، ئەمدى يەنە بىر گەپ. دۇرۇس بولىدۇ، نەپلى ناماز، ئولتۇرۇپ ناماز ئوقۇش ئۆزرىسىز دۇرۇس. بۇ پەقەت سۈننەت، بامداتتىكى سۈننىتىدىن باشقا نامازدا نېمە ئۇ؟ مۇشۇنداق. ئەمدى پەرز ناماز دېدۇق ئايەردە. پەرز ناماز، قىيام دېگەن پەرز. ئەمما سۈننەت نامازنىڭ ئۆزى سۈننەت بولغاندىكىن، ما بامداتتىكى سۈننىتى دېگەن ئۇ نېمە ناھايىتى بەك كۈچلۈك. نېمە ئۇ كۈچلۈك قالغان سۈننەتكە قارىغان ۋاقتىدا. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭدا بولمايدۇ. قالغان سۈننەت نامازنىڭ ئۆزىدە ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئاشۇ ئولتۇرۇشقا، ئۆرە تۇرۇشقا كۈچى يېتىپ بولسىمۇ، ئۇ چاغدا نېمە ئۇ ئولتۇرۇپ ناماز ئوقۇسا بولۇۋېرىدۇ. لېكىن شۇنداق بولسىمۇ، ئۇنداق ئۇ كۈچى يېتىپ تۇرۇپ، ئۇنداق ئولتۇرۇۋېرىش ئۆزى، توغرا، ئۆلىمالار مۇشۇنداق دەپتۇ. لېكىن شۇنداق بولسىمۇ، ئۆرە تۇرۇپ ئوقۇغانچۇ ياخشى. شۇڭا پاكىستان ئۇ يەر بۇ يەردە ئاشۇ ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن ياش بالىنىڭ ئۆزى ئولتۇرۇپ ناماز ئوقۇيدىكەن-دە ئۇلار. مۇشۇنداق قىلىدىكەن، مۇشۇنداق گەپنى تۇتۇپتۇ. ۋە ئەگەر بىر ئادەم بىر نەپلى نامازنى ئۆزى ئۆرە تۇرۇپ باشلاپتۇ، نەپلى نامازكەن، ئاندىن كېيىن چارچاپ كېتىپتۇ. ئۇندىن كېيىن بۇ ئادەمگە شۇنىڭ بىلەن ھاسىغا ياكى بىر تامغا ياكى ئولتۇرۇۋالسا ھېچقانداق چاتاق يوق. ئاشۇنداق ئوقۇيۋەرسىچۇ بولىدۇ. يەنى ئىللاكى نېمە قىلسۇن، ئوقۇسۇن دەيدۇ. ۋە دۇرۇس بولىدۇ نەپلى نامازنى ئوقۇش، مانا مۇساپىر ئادەم ئۈچۈن، سەپەر قىلىۋاتقان ئادەم ئۈچۈن ھايۋاننىڭ ئۈستىدە تۇرۇپ مىنىپ ناماز ئوقۇش نېمە ئىكەن؟ دۇرۇس ئىكەن. يەنى شۇ ھايۋاننىڭ ئۈستىدە ئولتۇرۇپ بولغاندىن كېيىن، ھازىر دەۋرىمىزدە ئايروپىلان بولامدۇ، ئاپتوبۇس بولامدۇ، ماشىنا بولامدۇ ياكى كېمىدە بولامدۇ، قانداق بىر ھالەتتە بولغان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەرگە چۈشۈپ ئانداق ئوقۇماستىن، ئاشۇ ۋاقىتتا شۇنداق ئولتۇرۇپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەيلى قىلىۋى قالايلى قالمايلى، پەرز ناماز نەپلى بولغاندىن كېيىن دۇرۇسچۇ بولۇۋەردى. ئەمدى مۇقىم ئۈچۈن شەھەرنىڭكى سىرتىدا، يەنى ئۆزى مۇساپىر ئەمەس، بىر شەھەرنىڭ سىرتىدىچۇ بۇ ئادەم تۇرۇپتۇ يەككە-يەككە. ئۇ چاغدا بۇنداق ئوقۇسىمۇچۇ دۇرۇس. ئەمما پەرز ناماز كەلگەن ۋاقتىمىزدا بۇ مانا ئولتۇرۇپ، ئاشۇ ھېلىقى ئولتۇرۇپ مۇنداق ناماز ئوقۇشىمىزنى ئۆزرىلەر بىلەنكى بىز يۇقىرىدا مانا تەيەممۇمنىڭكى پەسلى دېگەندەك، مانا ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزرە بىر نەرسە بولۇپ قېپتۇ پەرز نامازنىڭ ئۆزىدە. مەسىلەن، تەرەت ئالالماي تەيەممۇم قىلىدۇ، ئۆرە تۇرالمىسا ئولتۇرىدۇ، ئولتۇرالمىسا مانا يېتىپچۇ ئوقۇيدۇ. بۇنداق ۋاقىت بولىدۇ. ئەمما پەرزنىڭ ئۆزىنى مېڭىۋېتىپ تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇلاق قارنىڭ ئۆزىدە تۇرۇپ، ئۆزى چۈشمەي ئوقۇسىچۇ بولمايدۇ. چۈشۈپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا ئوقۇيدۇ. ئەگەر چۈشسە، ئۇ چاغدا بىر ئۆزرى باركەن. يا ماشىنا كېتىپ قالىدىكەن، يا بىر نەرسە قالدى، شوپۇر ئۇنىمايدىكەن. ئۇنىمايدىكەن. يا چۈشۈش، ئىككىنچى قېتىم چىقىش تەسكەن، بۇرۇنقى دەۋر دەيلى. يا ئايروپىلان مەسىلەن بولمايدىكەن. ئۇ چاغدا ئۇ ئادەم ئۆزى ئولتۇرۇپ ئوقۇيۋەرسىمۇ بولۇۋېرىدۇ شۇ يەردە. ئۇ چاغنىڭ ئۆزىدە قىبلىغا شۇ ئىمكان بولسا ئالدىن بىر قىلىۋېتىپ، قۇلاققا قاراۋېتىپ، قالغان ۋاقىت قايسى تەرەپكە قاراپ ئوقۇساق بولۇۋېرىدۇ. ئەمدى شۇنىڭغا ئوخشاش، مانا بىر قېرى ئادەم بىر ھايۋانغا مىنىپتۇ-دە، لېكىن چۈشۈش قادىر بولماپتۇ. ياكى بىر ئايالكى، ئۇ ئايال بىلەن بىر مەھرەم يوق. ئۆزى يالغۇز مېڭىپ كەتتىكەن. بۇ ئىككىسى ئۆزى شۇ ھايۋاننىڭ تۆپىسى چۈشمەيلا ئوقۇيۋەرسە شۇ بولىدۇ دەيدۇ. ئاياللارنىڭ ئۆزى، مانا ئاشۇ مەھرىمى يوق. سىرتقا چىقايسا بىر ئادىمى يوق. ئۇنداق بولغان بولسا، چۆل جەزىرە ئۇ چاغدا. ئۇ چاغدا قانداق قىلىدۇ؟ ئاشۇ يەردە كاجۇسىنىڭكى، ھېلىقى ساتمانىڭ ئىچىسىگە ئولتۇرۇپ شۇ يەردە ئوقۇيدىكەن. ئەمدى ھايۋاننىڭ ئۈستىدە تۇرۇپ ناماز ئوقۇغان ئادەم رۇكۇ ۋە سەجدىنى ئىشارەت قىلىدۇ. مۇنداق قىلمايدۇ، بۇ قىسقا چۈشمەيدۇ. ۋە قىلىدۇ سەجدىسىنى رۇكۇدىن سەل تۆۋەنرەك قىلىدۇ. مانا، ئۆرە تۇرۇپ ئىشارەت بىلەن ناماز ئوقۇغان ئادەمگە ئوخشاش. شۇنداق قىلىدۇ. ۋە ئەگەر بۇ ئادەم ئۆزى بىردە بىر شەيئىگە سەجدە قىلسىكى، ئۇ ئادەم قويۇلغان بولسا، بىر شەي سەجدە قىلغان ئادەم بولسا، ئۇنى قويۇپ بەرمەيمىز. شۇنى سەجدە قىلسىڭىز بولىدۇ دەيمىز، ئېشەكنىڭ ئۈستىدە بولسا. ياكى ئۆزىنىڭكى ئېگەرگە، ئەگەر ئۇ ئادەم ئۆزى ئېگىرگە، مەسىلەن، مانا مۇنداق ئىكەن. ۋە ئەگەر بىر ئادەم ئۆزى بىر سەجدە قىلغان نەرسە قويۇلۇپتۇ. ۋاي، بۇ ئادەم ھايۋاننىڭ ئۈستىدە تۇرۇپ سەجدە قىلسۇن ما يەرگە دەپتۇ. ياكى ئۆزىنىڭكى شۇ ھېلىقى ئېگەر، يەنى مۈرىگە قىپتۇ، سەجدە قىپتۇ. ئۇ دۇرۇس ئەمەس. نېمىشقا ئۇ سەجدە قىلالمايدۇ، دۆڭگە تۇتۇشتۇرىدۇ. ۋە ئەگەر بولسا بۇ ئادەمنىڭكى شۇ مىنگەن ھايۋاننىڭكى مۈرىسىدە يا ئېگەرسىدە پاسكىنا باركەن. پاسكىنا باركەن، پاسكىنا ئىكەن. ئۇ چاغدا ناماز بۇنىڭ ئۈچۈن دۇرۇس بولمايدۇ. چۈشۈپ، ئايرىم چۈشۈپ ئوقۇش كېرەك دەيدۇ. مانا، لا تمنع جواز الصلاة. مانا بۇ ئادەمنىڭكى بىر ھايۋاننىڭكى ئېگەرسى ئۆزى، بۇ يەردە نىجاسەت باركەن ئېگەردە. ئۇ چاغدا توسمايدۇ، نامازى دۇرۇس ئىكەنلىكى توسمايدۇ. يەنى ئوقۇيۋەرسە بولىدۇ دەپتۇ. ۋە دېيىلىپتۇ، توسۇلىدۇ دەپتۇ. ۋە ئەگەر بىر ئادەم كېمىدە ئولتۇرۇپ، بىر ئۆزرىسىز مۇشۇنداق ناماز ئوقۇغان بولسا، ئىمام مەزھەپنىڭكى دۇرۇس. چۈنكى كېمە نېمە؟ لەپ، لەپ، لەپ دەپ ئىككى تەرەپكە مىدىرايدۇ. ئەمما ھازىرقى دەۋردە يوغان كېمە بولغان بولسا، بۇ دۇرۇس بولمايدۇ. ۋە دېدى ئىمامەي، دۇرۇس بولماي، پەقەت ئۆزرى بىلەن بولۇپ قالدى. ئۆزرى بىلەن بولۇپ، ئەگەر ئا ئادەم ئۆزى نېمە قىلمايدىكەن، تۇرالمايدىكەن. تۇرالماي، لەپپەڭشىپ مۇشۇنداق قىلغان بولسا، يا بېشى قايىدىكەن، ئانداق بولسا، ئۇ چاغدا ئولتۇرىدۇ. بولمىسا بولمايدۇ، دەپ مۇشۇنداق دەپتۇ. مانا بىزنىڭكى ھازىرقى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.